السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا گھن کے حاضر تھئے ہیں، سݨسو۔ دوستیں نال وی ضرور شیئر کریسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ میں چادر ݙاج دی تاݨ ستی، کھلی اکھ تے چیتا رل ڳئے۔ میں چادر ݙاج دی تاݨ ستی، کھلی اکھ تے چیتا رل ڳئے۔ میݙی سیجھ دے سڄے پاسے کوں دل خالی ݙیکھ تے ہل ڳئے۔ مسیں چندر وصال دا چڑھیا ہا، جیڑھا ہجر فراق اچ ڈھل ڳئے۔ شک پوندے شاکر چھوڑ میکوں، او ولدا کیچ ݙو ول ڳئے۔ شک پوندے شاکر چھوڑ میکوں، او ولدا کیچ ݙو ول ڳئے۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ ساکوں دعائیں اچ یاد رکھیسو، رب سوہݨے دے حوالے سئیں۔